ادا پہ گیشیں حالانی واستہ وش نیوز کیچ بیورو چیف ماجد صمد لائن ءِ سرا ہمراہ داری کنگا ایں۔ جی ماجد صمد، چونکہ بولان آپریشن ءِ ہلاف ءَ کیچ ءَ ہم ہڑتال کنگ بوگا ایں، چے تفصیلاتاں؟ بانک، مرچی تربت شہر ءَ ہوار سرجمیں ضلع کیچ ءَ انو دربندی ہڑتال برجاہ ایں۔ بلوچ نیشنل فرنٹ ءِ بنجاہی ربالکار ءَ کہ گوستگیں روچ ءَ کہ رسانکدراں وتی یک بیان ءِ تہا گوشتگ کہ بلوچستان ءِ شہر بولان ءِ بازیں میتگاں سرکاری فورسز لنتے روچ بیت کہ آپریشن کنگا انت۔ بی این ایف ءَ بہتام جتگ کہ 70 ءَ چہ گیش مردم آوار جنگ بوتگ، آہانی تہا زالبول ہم ہوار انت۔ کیچ ءَ ایش ءَ چہ ابید کیچ ءِ دمگ دشت بلنگور ءَ ہم آپریشن بوتگ، لوگ آس ماندارگ بوتگ انت۔ دو مردم دستگیر کنگ ہم بوتگ۔ بلوچستان ءَ برجاہیں آپریشن ءِ ہلاپ ءَ ہمے واستہ مرچی دربندی ہڑتال ایں۔ و انو دربندی ہڑتال ءِ سوب ءَ چہ تربت بازار ءِ درائیں کسان مزنیں بیپاری جاہ بند اَنت۔ بس، وین، ٹرانسپورٹ کارگس ہم بند اَنت۔ و سرکاری و در سرکاری بینک ہرچی استاں، اے ہم بند اَنت۔ ہڑتال ءِ سوب ءَ پرائیویٹ اسکول ایسوسی ایشن ءِ نیمگا چہ آہاں وتی اسکول ہم بند کتگ اَنت۔ و سرکاری بازیں ہرچی کہ وانگجاہ استاں، آ ہم بند اَنت۔ و ضلع کیچ ءِ اے کہ دمگ کہ استاں، تمپ، مند، بلیدہ، ہوشاپ و اے دگہ کسانیں میتگانی بازار کہ استاں، اودا ہم مرچی دربندی ہڑتال ایں۔ جی۔ جی ماجد صمد، تئی منتوار ایں کہ تو مئے ہمراہ داری کت۔ جی گلیں چاروکاں، ماجد صمد مئے کیچ بیورو چیف مارا اپڈیٹ کنگا ہا، انچو کہ بلوچستان ءِ جتا جتائیں دمگا فوجی آپریشن ءِ ہلاف ءَ بی این ایف ءِ نیمگا چہ ہڑتال کنگ بوگا ایں کہ اے دمگانی تہا کیچ، گوادر، خاران، قلات ہوار اَنت۔